كتابا جاني الهداية. أبدأ بسم الله حديثا وسني يا خير البرايا، جود القرآن ورتل سورة سورة وآية آية، سورة سورة وآية آية. لا عرشوقي ترحيم مرتو ستسلمنا بقدوس قالوا ورقوا لا دسني يدرس مسقانا، سيرة مالف هدلدي ممريا قالوا نونا. ها هنا النون تقدم كتابا جاني الهداية. عالم اللي كان شئتو يهودان كتالي در كهيرا والشاط سيسو معجزة وكرموس ينجاب بجبريل مدافي يا شيخ أصبالي وخليل وننبي. ها هنا النون تقدم كتابا جاني الهداية. بمرهومي سبسبኝ ላይጠፋ ላይከፋ ሳቢ በላከ ውድል ሰምሮ ታክሟል ሰባራ ልቤ ዘመናት ቃሉን ሳይበርዝ ደርሶኛል እንደ ደብዳቤ። هاهنا النون تقدم كتابا جاني الهداية. መመሪያው እስከ ትንሣኤ ላይቀይር ላይሽረው ሰው ለባሪያው ጠብታ አቅምሶ ሙላውን አረሰረሰው የቃሉ የሕክማ ሞገድ ስንቱ ሰው አፍርሶ አደሰው። هاهنا النون تقدم كتابا جاني الهداية. በፍርቃን መስመር ያለፈ ያገኘ ቅኑን ጎዳና እንባውን ሲዘራ ውሏል እልፍ አላፍ ልበ ደንዳና። ጠማማን መስመር አስያዘ ውልግዱን ሁሉ አቀና። هاهنا النون تقدم كتابا جاني الهداية. ጥርጥር የለውም የአላህ ነው ሁሉ ነገሩ ሊጥሉ ታቅደው ሽተው አበሩ ለፉም ማሲሩ ሰዋዊ ሙከራ ከሽፏል ቢሽቱም ሊያደናግሩ። هاهنا النون تقدم كتابا جاني الهداية. ለዓለም መመሪያ ሊሆን በቃሉ ጥበብ ቢሰራ ጥበቡ ሩቅ ሰማይ ነው አይደርስም ሰው ቢንጠራራ። ተዘግቷል የኸልቁ ደጃፍ መሳዩን ፊደል ፈጠራ። هاهنا النون تقدم كتابا جاني الهداية. ያድርገን ከኻዲሞቹ ካማረው ስራቸው ልቆ ከላሙን ከሚሞጥሉት ከሚታይ ምንዳቸው ዘልቆ ትልቅ ነው ከፍታው ያምራል የያዘ ቃሉን አጥብቆ። هاهنا